علی مولانا گاڑی دلے کہ دیما بھی۔ سر ببا۔ اور ایشی چہ علاوہ کہ مارا آرام آرام سرا منظمیں اندازے ءَ روگی ایں، سلو سلو روگی ایں۔ وش اتکے، وش اتکے۔ وش اتکے، وش اتکے۔ وش نہ گھٹنے والا، نہ ڈرنے والا، نہ جھکنے والا، نہ تھکنے والا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ روغن گاڑی غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ روغن گاڑی غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ سجنا پیسر ما ضلع گوادر ءِ غیرت مند عوام اور نوجوان ءَ خراج تحسین پیش کناں کہ مرچی اے موٹر سائیکل ریلی اے ہمے مقصد ءَ ما اڈ دات تاکہ ادے مردم، ادے انتظامیہ، ادے کرتا درتا ہمے سمجھگایاں، وتی دماغ ءِ توکا اے خناس مان کتگے کہ گوادر ءِ نوجوان دم برتگاں، گوادر ءِ عوام دم برتگاں، گوادر ءِ ماہیگیر دم برتگاں۔ ما کال ءِ داتا بے حال ایں، ما نہ دم برتگیں، نہ ما جھکیں، نہ ما دبیں، نہ ہم تھک گئے، نہ ہم جھک گئے، نہ ہم بک گئے، نہ ہم ڈر گئے۔ 15 تاریخ کو انشاءاللہ۔ مرچی صرف ما یک جھلکے ادے انتظامیہ و ادے قوتانا پیش دارگ لوٹتگا کہ 15 نومبر ءِ دو روچا چہ بعد یہ وائی چوک میں جو دھرنا ہوگا، یہ تمہیں پتہ چلے گا۔ ایک تو کامیابی ہو گئی، چند ہمارے جیونی سے لے کر اورماڑا تک تمام ڈبے روڈ کے نیچے چلے گئے۔ ابھی مزید چیک پوسٹیں باقی ہیں، ایف سی کی چیک پوسٹیں ہٹنی چاہیے، آرمی کے اس کی چیک پوسٹیں ہٹنی چاہیے، کوسٹ گارڈ کی چیک پوسٹیں ہٹنی چاہیے۔ اور اس کے بعد اور یہ ٹرالر مافیا، ایک بھی ٹرالر ہمارے ساحل میں موجود ہوا، ہمارا دھرنا ختم نہیں ہوگا۔ شما وتی بندوبست کتا نہ کتا؟ چادر زرتا نہ زرتا؟ راشن بندوبست کنگا انا؟ وتی راشن کائے؟ وتی بسترا کائے؟ وتی نپادا کائے؟ اگاں مئے ادے انتظامیہ اگاں اے بگوشی کہ ما اشانی کرا نیایاں، من بھی کسر را پیغام نہ داتا۔ لہتے مردماں لوٹائینا چیف سیکرٹری کہ میں اے ڈول کتا، اے ڈول کتا، ادے اسٹیک ہولڈر، ادے قوت گوادر عوام ہے، تو اشی گوں ما گپ نہ جنے، تئی ما جینے آرام کنے۔ ادے قوت مائے۔ ادے قوت مائے۔ مرچی چیف سیکرٹری ضلع گوادر ذلیل ہے، ڈی جی فشریز گوادر موجود ہے، کور کمانڈر گوادر توا پائے۔ انشاءاللہ چند روچا بعد قدوس بیزنجو بھی گوادر مئے کرا موجود بھی۔ انشاءاللہ۔ لیڈر ہمارا۔ ما شمارا صرف اے درخواست کناں کہ ما انشاءاللہ کامیاب ہیں۔ 15 نومبر ما گوشتگاں، دگہ دو روچ لوٹی، ادے نیوی، ادے میرین، میں نے تو بار بار مطالبہ کیا کہ تمہارے جیٹ طیارے کہاں ہیں جو ڈیرہ بگٹی پہ تو بمباری کرتے ہیں، جو کوہلو پہ تو بمباری کرتے ہیں، جو بلوچوں پہ تو بمباری کرتے ہیں۔ یہ جیٹ طیارے لے آؤ، یہ ٹرالر مافیا پہ بمباری کرو، جنہوں نے ہمارے اور یہ تم اپنے دماغوں سے خناس نکال دو۔ ہم تھکنے والے نہیں ہیں، ہم جھکنے والے نہیں ہیں، ہم بکنے والے نہیں ہیں، ہم ڈرنے والے بھی نہیں ہیں۔ انشاءاللہ 15 نومبر کو صبح 11 بجے وائی چوک پہ دھرنا ہمارا شروع ہوگا، ختم انشاءاللہ۔ اور ختم کہاں ہوگا؟ ختم کہاں ہوگا یہ میں نہیں بتاؤں گا، 15 نومبر میں بتاؤں گا کہ یہ دھرنا ختم کہاں ہوگا۔ اور ڈی سی گوادر سے درخواست ہے، اپنا بستر لے کر ضلع گوادر سے بھاگ جاؤ۔ نہ جھکنے والا، نہ بکنے والا، ہم سب کا لیڈر۔ اللہ اکبر۔ نی آخر ءَ من شمارا گوں وعدہ زیراں، 15 نومبر صبح 11 بجا شما قوتی ءَ گوں ما جواب بدے۔ اے کوہ ءِ سرا بلا بلا نشتگاں، آ سمجھے ادے طاقت مائیں، تاکہ اودا مرچی نشتگاں چاہ ورگایاں، اشانی دست ءِ کوپ بھی جانا بہ کپی کہ گوادر ءِ مالک پاد اتکا۔ 15 نومبر ءَ انشاءاللہ 11 بجا عمر بن خطاب مسجد ءِ دیما ریلی شروع بی، پدا ما ادا کائیں۔ ما یہ واسطہ وتی بیگ ءَ گد مان بکنے، من وتی بیگ تیار کتا، ما یہ واسطہ من نان ورگ بھی تیار کتا، یک ماہی نیت ما دا پیداکیں۔ انشاءاللہ 15 نومبر ما شمارا خوشخبری مرچی دیاں۔ ما ایم این اے نیاں، ما ایم پی اے نیاں، ما وزیرے نیاں، بلے 15 نومبر ءَ شمارا خوشخبری دیاں کہ یہ ٹرالر مئے دریا ءَ چہ تچاں انشاءاللہ۔ انشاءاللہ چیک پوسٹ ءَ چہ مئے روڈ فارغ بی، فارغ بی۔ انشاءاللہ۔ من زی شتگاں جیونی ءَ بگر تا کورماڑا ءَ، نی شمارا گاڑی ءِ ٹننگ ءِ ضرورت نہ، سیدھا بروتاں۔ بدوک ءِ کوسٹ گارڈ شو، چٹی ءِ کوسٹ گارڈ شو، جیونی ءِ زیرو پوائنٹ ءِ کوسٹ گارڈ روگا ایں۔ انشاءاللہ اودے دو ایف سی ءِ چیک پوسٹ روگا ایں۔ انشاءاللہ نی مارے کس مئے توہین ءَ نہ کا انشاءاللہ۔ اے چیک پوسٹ شما ما کامیاب بیتیں۔ باقی 15 نومبر ءَ انشاءاللہ مزید کامیابی ءِ خوشخبریاں بچارے، بلے پاداں بدارے، جرات بکنے، غیرت بکنے اور ہمے ڈولا شما یک جاگہ، یک جاگہ بیتاں، نی کسی پت ءِ طاقت ءَ نبی مئے حق ءَ بوا۔ اور یہ بھی جستا کننے، ملا بندے کہ روڈ بند کتگے اور ادا گوشی چائنیز گوزاں، ماہی گیرو بیٹھ جاؤ، ہمارے چائنیز گزر رہے، یہ گوادر چائنیز کے باپ کا نہیں ہے، یہ گوادر والوں کا ہے۔ اب چائنیز والوں کو رکنا پڑے گا، میرے ماہی گیر کے لیے چائنیز والوں کو رکنا پڑے گا۔ اب یہاں کے کرنل کو میرے ماہی گیر کے لیے رکنا پڑے گا۔ اب یہاں کے VIP، UIP کو میرے ماہی گیر کے لیے رکنا پڑے گا۔ یہاں کا ماہی گیر VIP، یہاں کا بزرگ VIP، یہاں کا نوجوان VIP، یہاں کا ٹیچر VIP، یہاں کا ڈاکٹر VIP، اس کے علاوہ ہم کسی کو VIP نہیں مانتے۔ اب سمندر بھی بند نہیں ہوگا، ٹوکن سسٹم بھی ختم ہوگا۔ صرف یہاں کا نہیں، میں خوشخبری کیچ والوں کو بھی سناتا ہوں، پنجگور والوں کو بھی سناتا ہوں، شمے ٹوکن بھی انشاءاللہ 15 نومبر ختم بیگا ایں۔ کیچ بارڈر بھی پورا پچ بیگا ایں، پنجگور بارڈر بھی پچ بیگا ایں، اور یہ بھی جست کنے اودا پلانٹ یا بارڈر گیس پلانٹ یا گیس ٹینکر پر بیگا ایں، مئے ضلع گوادر ءَ چہ ڈن روگا ایں۔ اودا 20 روپی کلو گیس زیرگا ایں، مارا 200 روپی گیس دیگا ایں۔ اے ٹینکر ءَ ماتیں گوادر ءَ چہ برواں۔ ما چاریں گیس گوادر ءَ چہ چطور رو۔ مولانا ہدایت الرحمان قدم بڑھاؤ۔ اور اے پلانٹ کئی ایں؟ اے ٹینکر کئی ایں؟ پدا من شمارا گوشاں کجام میر ءِ پلانٹ ایں۔ اودا گیس پر کنگا ایں، پنجاب ءَ روگا ایں، مارا 200 روپی کلو گیس دیگا ایں، وت 20 روپی کلو گیس زیرگا ایں۔ اے ظلم ءِ خلاف انشاءاللہ من شمارا پدا خوشخبری دیاں کہ 200 روپی گیس بھی نبی، پٹرول و گیس بھی مہنگا نہ۔ انشاءاللہ شمارا اگاں مئے گوادر ءِ ضلع گوادر ءِ مہلوکاں گیس سستا نہ رسی، سبزی سستا نہ رسی، پٹرول سستا نہ رسی، ڈیزل سستا نہ رسی، گڑا اے چیز اورماڑہ چہ پار ہچ جاگہ نہ رواں۔ شما تیار ئے؟ ما شمانی مغرب ءِ بانگ بیگیں۔ ما شمارا جست کناں، شما وتی قوت ءِ گوما اودا شی کٹ جتگے و پیسرا وتی قبر بنائینتا بیتگے۔ ایشی دیوالے بنائینگا۔ شما 15 نومبر ءَ دھرنا ءَ تیار ئے؟ پدا آواز کم ایں۔ تو 15 نومبر ءَ دھرنا ءَ تیار ئے؟ گوں وتی بستر ءَ کئے؟ گوں وتی راشن ءَ کئے؟ وتی نپاد ءَ کئے؟ شما پیسرا کجا بیتگے؟ شما پیسرا کجا بیتگے؟ ہاں؟ چوشیں اے گوادر ءِ مردم، گوشے گوادر ءِ مردم در نیایاں، گوادر ءِ ماہیگیر در نیایاں، بلے سیاسی لیڈر وتی دامن ءَ صاف بکن، گوادر ءِ مردم آئینی ہمراہ باں۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ انشاءاللہ ما اے ہمائی شوہازایاں کہ بھئی مولانا ءَ بارے کدی 20 سال، 30 سال ہمے کدا ڈی سی اتکگا، بارے یک ڈی سی کرا مولانا چندہ اتکا انا۔ اگاں یکے مولانا را چندہ داتا، مولانا گرے کہ پلان ڈی سی مولانا چندہ پک گتا۔ الحمدللہ، ما قسم ورا منی دیم قبلہ ایں، اے 20 سال تہا، اے 20 سال منی سر چکائینگے نیا، مئے ظالمانا چم ملارینا، انچو کہ منی روچے، منی شپ بھی ہمے ڈولا اے، اے ظالمانی خلاف، اے دفتر ءِ دیما، اے افسرانی دیما، اے ڈی سی آنی دیما، اے کرپٹ افسرانی دیما، منی دامنا پلاٹ سیاست نے، منی دامنا سنگار سیاست نے، منی دامنا سولر سیاست نے، منی دامنا کمیشن کوری سیاست نے، منی دیما چاپلوسی سیاست نے، منی دامن توکا یک ضلع گوادر افسرے بلے حمل کلمتی تو بگوش میڈیا ءِ تہا کہ یک روچے من تئی لوگ ءَ آرتگاں، پیٹے چاہ وارتا، تو بگو ضلع گوادر ءِ مردمانا۔ بگوشے میڈیا ءِ توکا بیائے، کلم کلا شمارا گوشگایاں، کجام بھی یک پردے ءِ کرا منی ریکارڈ ءَ ہا، آیا میڈیا ءِ توکا بیاری، سوشل میڈیا ءِ توکا بیاری، اخباراتانی توکا بیاری، ٹی وی آنی توکا بیاری، منی بارے ءَ بگوشی قومارا کہ مولانا شما ہمراہ ئے، مولانا ءِ کرداراں شما مو قوم ءِ دیما بیارے۔ الحمدللہ، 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 اللہ پاک ءِ نصرت و تائید ءَ گوں، ہمائی ءِ نصرت و تائید ءَ گوں، الحمدللہ، شما منی ہمراہ ءَ ہمے واسطہ، ادے ماہیگیر منی ہمراہ ءَ ہمے واسطہ، سربندر ءِ نوجوان، سربندر ءِ ماہیگیر، سربندر ءِ کماش، اگاں منی واسطہ مرچی جان ءَ قربان کنگا تیار ءَ، ہمے سمجھاں کہ مارا چہ گیش، مارا چہ گیش زیادہ مخلص ترے۔ آ مرچی مئے گوما، مئے ہمراہداری ءِ گوما آ تیاراں۔ ما شمئے گوما وعدہ کناں، 15 نومبر ءَ بعد کہ مئے مطالبہ باں، یک بوچے ذاتی پائدہ اگاں بزو، ای من مات شیر حرام باتاں۔ او انشاءاللہ چار شراب کانہ پچے، اشاں بلائیں تالا گتا وتی کرا ایر کتا۔ منا معلوم ہے، یکے منا فون کو کہ ما شراب کانہ چلائینگایاں، بازینے رو لوگا، آئینی جنین نٹے و شراب وراں۔ مگو ہمیشہ منی کرا بیار، ما تعویذ دیان، انشاءاللہ جنین ٹہیتے۔ آئی واسطہ شراب ضرورت نہیں، ما ترا بھی تعویذے دیاں، تئی جنین ءَ بھی تعویذے دے، انشاءاللہ تپاک بیتا۔ انشاءاللہ ای چاریں شراب کانہ 15 نومبر ءَ خوشخبری، چاریں شراب کانہ باں بند، ٹرالر مئے دریا یا یل دیاں، چیک پوسٹ انشاءاللہ ختم بیتگ و ختم بیگایاں، باقی مطالبات مئے پورا باں، اگاں پورا نہ کننتے، ما شمئے واسطہ انتظام کتا اودا، انشاءاللہ میڈیکل و ڈاکٹر بھی انتظام بی، ایمبولینس بھی انتظام بی، سستا بازار انتظام بی، چائے انتظام شمئے واسطہ بی، نماز انتظام شمئے واسطہ بی، تعلیم، صوبہ تعلیم بندوبست کنے، باجماعت نماز بندوبست کنے، درس قرآن بندوبست کنے، مذاکرہ بندوبست کنے، پورے نظام آتے۔ پدا دو سئے ڈرامہ بھی ہستے، شاہ نواز و سنگت، لہتیں ڈرامہ بھی شمارا پیش دارا۔ آ کجام ڈرامہ ہے؟ یکے کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ شاہ نواز کو تیار کتا؟ یا تیار، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ دومی ماہیگیر چتو بزگے۔ ماہیگیر بزگی ءَ ڈرامہ ءِ شکل ءَ انشاءاللہ پیش کناں۔ شمارا کندینے بھی، شمارا جذباتی بھی کنے، شمارا مصروف بھی کنے، شمارا وانینے بھی۔ یہ اسکولے بھی بی، مسیتے بھی بی، شمارا نندارینے، انشاءاللہ شما دم نہ برے، بلے ورگا وتی ہمراہی ءَ بیارے، ہاں؟ شما وقت شما پرچا ادا ضلع گوادر ءِ توکا بازیں مردم بٹ ءِ منجل ءَ پر کناں۔ من سپا گوشاں کہ من بٹ ءِ منجل پر کت نہ کناں۔ وتی منجل ءَ وت بیارے، وتی سلنڈر ءَ وت بیارے، وتی دان ءَ وت بیارے، وت ہوں برے و منا ہوں بارینے۔ انشاءاللہ ای تحریک 15 نومبر ءَ نی یک شری تر جواب بدے تا شری سرا ہو۔ یک بہترین آوازے برو، میڈیا والا ہم دیا۔ پیسرا پرشتہ بیتگا، 30 مردم بیتگا، 40 پرشتہ والا بیتگا۔ پمشکا مئے کار نہ بیتگا۔ ہمے واسطہ مئے کار نہ بیتگا۔ 15 نومبر ءِ دھرنا ءَ تیار ہے؟ 15 نومبر ءِ دھرنا ءَ تیار ہے؟ شما دم نہ برتگے؟ شما نہ ترسگے؟ خوف زدہ نہ ئے؟ با نہ بے؟ کسی فون نہ ترسے؟ شما نہ چکے؟ اللہ شمئے حفاظت بکا۔ گوادر عوام، گوادر عوام، گوادر ماہیگیر، سربندر ماہیگیر، پسنی ماہیگیر، جیونی ماہیگیر، اورماڑہ ماہیگیر۔ ماہیگیر، چر ماہیگیر، اپر ماہیگیر، دز ماہیگیر، بندری ماہیگیر۔ 15 نومبر ءَ اورماڑہ ءَ بگر تک جیونی ءَ مردم انشاءاللہ ہمدا باں۔ اللہ شمئے حفاظت ءَ بکن۔